میں دلے مانشا مکوچت کس میں دلے مانشا مکوچت کس باز دردا کپن نبیت نامہ میں دلے مانشا مکوچت کس باز دردا کپن نبیت نامہ قیامتا کرد با منی چارگ قیامتا کرد با منی چارگ نیمرو دوزہا بہشتہ نیم کوشکاریت درائیاں لالے کوشکاریت درائیاں لالے دراہیں جنگل قرآن وانی کا پل ہنجیر لجویں کاڑے پل ہنجیر لجویں کاڑے اندریں کے منا مگندت کس تو نبے باز با منی ہمرا تو نبے باز با منی ہمرا منوتی ایو کیے قربانا راہ در واسطیاں پادانی راہ در واسطیاں پادانی سنبہیں نا وطا لگت بباں رہ جنوزام بن تما وحدہ رہ جنوزام بن تما وحدہ تو کہ رواہ بسکنے دلبر جنبراں آپ زرتا دریاہ جنبراں آپ زرتا دریاہ جانا شوداں لدو گیابانی دلوتے ماں بلے خبر زانے دلوتے ماں بلے خبر زانے گوں کساباں جنک نبیت سودا دامنا زرتگاں شپے شارہ دامنا زرتگاں شپے شارہ ماو وستار داگو پولنگاں میں نصیبانی نیام چار حدہ میں نصیبانی نیام چار حدہ رد بباں سنگ مکھ باں دیوال باز دردا کپن نبیت نامہ میں دلے مانشا مکوچت کس پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتے گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے